بسم الله الرحمٰن الرحيم سر رام ڪلي داستان پنجون جوڳي ٿينداسون ماء پليندينء ڪيترو گلائون ۽ غيبت سڀيئي سهنداسون وٺيو وينداسون منهن پنهنجو پاڻ سين. ڀئي پنهنجي ماء کي مخاطب آهي جوڳي ٿينداسون ماء پليندينء ڪيترو هاڻ منهنجي ماء تون مون کي ڪيترو جهليندينء مون فيصلو ڪري ڇڏيو ته آئون جوڳي ٿيندس جاڳي معنيٰ جوڳي معنيٰ تارڪ دنيا گلائون ۽ غيبت سڀيئي سهنداسون. انهيء کان پوء ظاهر آهي ته منهنجون گلائون به ٿينديون، غيبتون به ٿينديون، اهي سڀ برداشت ڪبيون. وٺيو وينداسون منهن پنهنجو پاڻ سين. آئون پنهنجو پاڻ سان معنيٰ اڪيلي پنهنجو اهو جيڪو واٽ وٺيو ويندس پيو، توکي هروڀرو تڪليف ڪونه ڏيندس. پوري پئي رهه اپٽي اجهم ڪاپڙي، گلائون ۽ غيبت گلائون ۽ غيبت سي تان سهيو سهه، پڇ پاڻ کي پهه هنگلاچ هلڻ جو. پوري پئي رهه، پوري لڪائي پئي رهه، معنيٰ ته خاموش هي جيڪي روحاني رازن جي ڳالهه آهي ته پنهنجا روحاني راز جيڪي آهن ان کي پوري لڪائي پئي رهه ماٺ ڪري ويهه. اپٽي اجهم ڪاپڙي، اي ڪاپڙي اي اپٽي کول اجهم، پوء هاڻ تون هن کي کولي ٻڌائيندين پوء تون پيو ڀٽ ڪندين، پوء هن هن سان پيو ڳالهه ڪندين. گلائون ۽ غيبت، سي تان سهيو سهه، توکي ان جي موٽ ۾ جيڪي تنهنجي گلا ٿئي، غيبت ٿئي، اها تون برداشت ڪر. پڇ، پاڻ کي پهه. پنهنجو پاڻ کان پڇ، انهي کان پهه، صلاح وٺ، رستو وٺ، هنگلاج هلڻ جو. پوري پئي رهه، اپٽي اجهم ڪاپڙي، الا جي عشق جا، سي تون سهيو سهه، پڇ، پاڻ کي پهه، هنگلاج هلڻ جو. پوري پئي رهه، اپٽي اجهه مڪاپري، اهي راز جيڪي آهن سي انهن کي لڪائي رکي ڇڏ، عام ماڻهو سان انهن جو ذڪر نه ڪر، هروڀرو ڀٽڪ نه. الا جي عشق جا، سي تون سهيو سهه، جيڪي عشق جي باهه جيڪا آهي، ان جا الا جيڪي آهن، اهي تون برداشت ڪر. پڇ پاڻ کي پهه، هنگلاج هلڻ جو، توکي هنگلاج هلڻو آهي، ان جو سڄو توکي پنهنجو پاڻ سان ئي صلاح مشورو ڪرڻو آهي، پنهنجو پاڻ کان ئي رستو پڇڻو آهي. رهيو ڪهه ويٺي رام، رهندا ڪين رضا پئي، لڳي لو لطيف چئي، اچي نه آرام، ماتا منهنجو نام، ڪوٺج ڪن ٻين کي. رهيو ڪهه ويٺي رام، چئي ٿو رهيو ڪهه ويٺي رام، هاڻ تون ويٺي پنهنجو رڳو رام جو ذڪر ڪر، الله پاڪ جو ذڪر ڪر، رهندا ڪين رضا پئي، رهندا ڪين رضا پئي معنيٰ خدا جي جيڪا رضا آهي، انهي اها ئي اتي ڪم هلندي، اونئن ئي ٿيندو جيڪي اهي ئي رهندا جن جي جي لاء رضا هوندي، جن جي لاء الله پاڪ جي خوشي هوندي. لڳي لنء لطيف چئي، اچي نه آرام، لطيف سائين ٿو چئي ان جي لنء يا جيڪا عشق جو لڳو آهي مون کي ته مون کي آرام اچي ئي ڪونه ٿو. ماتا منهنجو نام، اي جيجل منهنجو نام، ڪوٺج ڪن ٻين کي. هاڻ تون سمجهه ته آئون مري ويو آهيان. هاڻ منهنجو نالو ٻئي تي پاڻ رواج آهي ته هڪڙو ماڻهو گذاري ويندو آهي ان جو نالو وري جيڪو ٻار ڄمندو آهي ان تي رکندا آهن ته پنهنجي ماء کي چئي هاڻ تون سمجهه ته آئون هيس ئي ڪونه يا آئون آهيان ئي ڪونه هاڻ منهنجو نالو وري ڪنهن ٻئي تي رکي ڇڏ. ڪنهن the ڪابول ڏي جوڳين جڳ ٿيا، راهه سٺائون رب جي ورچي تان نه ويا، جيلا ڌڻيء ڌئا، تيلا محمد مڃيا. ڪنهن تي ڪابول ڏي جوڳين جڳ ٿيا. هنن جوڳين کي ڪابول، ڪابل، ڪابل ۾ هنن جون پنهنجا تڪيا آهن جوڳين جا ته چئي ٿو اوڏهين جيڪي ويندي جوڳين جڳ ٿيا هنن جوڳين کي ويندي صديون ٿي ويون ورهيه لنگهي ويا. راهه سٺائون رب جي ورچي تان نه وريا راهه سٺائون رب جي ورچي تان نه ويا. هو پنهنجي صحيح رب جو رستو، راهه، اها انهن هٿ ڪئي، اها اختيار ڪيون، ورچي تان نه ويا، ائين ٿڪجي ڪونه پيا، ٿڪجي ڀڄي موٽي ڪونه آيا، جيلا ڌڻيء ڌئا، تيلا محمد مڃيا، هي اهي ماڻهو آهن جن کي الله پاڪ ڌو معنيٰ چونڊيو، پنهنجي ان عمل جي لاء پسند ڪيو، تيلا محمد مڃيا ۽ محمد پاڪ جي به هنن کي انهن کي قبول ڪيو. ڪوڙين گنگائون ڀيٽين، سين سين ڪرين سنان، ريء محمد صلعم ڄام، ڪم نه ايندئي ٿي ٻيو. چئي ٿو ڪوڙين گنگائون ڀيٽين، ڀلي تون ڪروڙن ۾ ڪروڙين دفعا هيڏو گنگائون جي ياترا ڪرين، سين سين ڪرين سنان، ان ۾ سوين دفعا پنهنجو پاڻ کي سنان پيو ڪر، پيو غسل ڪر، پنهنجو پاڻ کي پاڪ پيو ڪر، ريء محمد صلعم ڄام، ڪم نه ايندئي ڪيو ڪي ٻيو، پر محمد صلي الله عليه وسلم جن جي شفاعت، ان جي مهرباني کان سواء ٻي ڪا به شيء توکي ڪم نه ايندي. جوڳين جوڳ جڳاء، جوڳ پڻ سونهين جوڳيين، جوڳيان سندي جان ۾، ڳجهه ڳجهاندر آهه، هاء مونهين کي واء، جا آئون جوڳ نه سکي. هي پڇتاء پيو ڪري ته جوڳين جوڳ جڳاء، جوڳ پڻ سونهين جوڳيين. جوڳ، جوڳ آهي هڪڙو خدا کي ڳولڻ جو عمل جيڪو آهي هڪڙو ان ۾ معنيٰ دنيا کي آهي به دنيا ۾ پر ان دنيا ۾ رهي ڪري پنهنجو پاڻ کي خدا جي لاء وقف ڪري ٿو ڇڏي ته جوڳين جوڳ جڳاء. اهو جوڳ جيڪو آهي سو جوڳين کي ئي سونهين ٿو. جوڳ پڻ سونهين جوڳين، انهن کي ئي لائق آهي ته اهي جوڳي ئي ان جوڳ ۾ رهن. جوڳيان سنديء جان ۾ ڳجهه ڳجهه اندر آهي. هي جوڳي جوڳي جيڪي آهن انهن جي اندر ۾ جيڪو آهي سو ڳجهه ڳجهه اندر آهي، ڪا راز لڪل آهي نه. هاء مون هي کي واء، افسوس مون کي واء، حيف هجي مون کي، جا آئون جوڳ نه سکي، جو مون اهو جوڳو اهو عمل آئون نه سکيس. جوڳ نه جوڳو تون، ڪرين پچارون جوڳ جون، هڪو پنڌ پرين جو، ٻي تنهنجي ڀون، سامي سيڻن ڏونهن، روندا ئي رت ويا. جوڳ نه جوڳو تون، تون جوڳ جي لائق ئي ڪونه آهين، ڪرين پچارون جوڳ جون ڳالهيون وري جوڳ جون پيو ڪرين، چئين پيو ته آئون جوڳي آهيان. هڪو پنڌ پرين جو، ٻي تنهنجي ڀون، هڪڙو محبوب جو پنڌ آهي، ٻي تنهنجي ڀون، ٻيو تنهنجو مڪان آهي. هاڻي ٻنهي مان توکي هڪڙو چونڊڻو آهي ته تون ڇا ٿو اختيار ڪرين. سامي سيڻن ڏون، روندا ئي رت ويا. اهي جيڪي سامي هئا سي پنهنجي پرينء ڏي، پنهنجي محبوبن ڏي رت روندا اوڏهين روانا ٿيا. انهن پنهنجي ڀونء جيڪا پنهنجو مڪان جيڪو آهي سو ان کي ترڪ ڪري ڇڏيو. تون ڀائي جوڳي ٿيو، لائي لڱ ڀڀوت، تو ساري ڪا ڪاپڙي، پيٺا ۾ لاهوت، جي پرت پريان سين پوت، تن ويس ورائي ڇڏيا. تون ڀائي جوڳي ٿيو، اي ڀاء تون جوڳي ٿيو وئين، لائي لڱ ڀڀوت، پنهنجي جسم کي ڀڀوت مٽي جيڪا سا لڳائي، تو ساري ڪا ڪاپڙي، پيٺا ۾ لاهوت، تو ساري ڪا تو جيڏا ڪاپڙي، پيٺا ۾ لاهوت، اهي لاهوت ۾ پهچي ويا آهن، جي پرت پريان سين پوت، جيڪي محبوب سان جي پنهنجي پرت ۾ پوتل آهن، انهن سان ٻڌل آهن، تن ويس ورائي ڇڏيا، انهن پنهنجا اهي لباس جيڪي آهن سي لاهي ڦٽا ڪري ڇڏيا. جا جياري جوڳين، سا ماڻهن مصيبت، سامي سور صحت، جي پورڀيا پروڙين. جا جياري جوڳين، سا ماڻهن مصيبت. جيڪا جوڳين کي جياري ٿي، جيڪا انهن جي غذا آهي، اها وري ماڻهن جي لاء مصيبت آهي. هي سور آهي ته سور جيڪو آهي، ماڻهو ته سور کان ڀڄن ٿا، هي جوڳي وري انهي ۾ خوش آهن. سامي سور صحت، ساميء جي صحت انهي سور ۾ آهي. جي پورب يا پروڻي، جي اي پورب وڃڻ وارا، جيڪڏهن تون انهي ڳالهه کي سمجهين ته ڳالهه اها ائين اٿئي ته هيء سامي جيڪو آهي سو جي صحت جيڪا آهي انهي سور ۾ اٿئي. جيڪي جوڳ م پاء، نا ته نانگن سين ناٿ وانء. سامي سي م لڄاء، منڊا جي مرڪڻا. جيڪي جوڳ م پاء، يا ته تون جوڳ اختيار نه ڪر. نا ته نانگن سين ناٿ وانء. جيڪڏهن نه ته پوء تون نانگن سان گڏ وڃ اوڏي ناٿ ڏي، نانگا وڃن پيا ته تون به انهن ڏي وڃ. گرو ناٿ جيڪو آهي، اهو هنگلاچ جي ڳالهه آهي. سامي سي م لڄاء، اي سامي! انهن کي تون هروڀرو خوار نه ڪر. منڊا جي مرڪڻا جيڪي تو منڊا جيڪي عاج جا ڪاٺ جا جيڪي والا هي جوڳي پائيندا آهن انهن کي تون جيڪو آهي سو لڄائي نه. اهي پنهنجا اهي صحيح آهن اهي سهڻا به آهن اهي مرڪن به ٿا ته تون جيڪو آهي سو انهن کي هروڀرو خوار نه ڪر. جيڪي جوڳي ٿيء نا ته وانء نرجا نڪري. ڪوهه تو ڪن ڪپائين، جا نه سهندين سيء، ڀڄ پرائون ٿيء، متان ٻيا لڄائين. جيڪي جيڪي جوڳي ٿيء، جا ته تون جوڳي ٿيء، نا ته وانء نرجا نڪري. اي نرجا، اي نادان، تون نه ته نڪري وڃ. ڪوهه تو ڪن ڪپائين، جا نه سهندين سيء، جڏهن تون ان جون هن سفر جون، هن جوڳ جون جيڪي تڪليفون آهن، اهي تون انهن جا سيء، انهن جون گرميون، ٻيون انهن جون تڪليفون برداشت نه ٿو ڪري سگهين، ته ڪوهه تو ڪن ڪپائين، پوء ان کي ڪنن ڪپائڻ مان توکي ڪهڙو فائدو؟ ڀڄ پرانهون ٿيء، متان ٻيا لڄائين، وڃي تون پنهنجي ڌنڌي جي ڪر، ٻين کي هروڀرو خوار نه ڪر، ٻيا شرمسار نه ڪر. جوڳي تنهنجي جوڳ ۾، ڳالهه گهرجي ڳچ، سڳا سيليون سڱيون، ئي پڻ وڏو ڪچ. وڍي چيري چچري، پر ۾ اڀو پچ، سو ئي ٻارج مچ، جنهن ٻاهر ٻاڦ نه نڪري. جوڳي تنهنجي جوڳ ۾، ڳالهه گهرجي ڳچ. اي جوڳي تنهنجي جوڳ ۾، تنهنجي انهي جوڳ واري عمل ۾، ڳالهه گهرجي ڳچ، گهڻو اڃا ڪم کپي. سڳا، سيليون، سڱيون، اي پڻ وڏو ڪچ، هي جيڪي تو سڳا، هي جيڪي نوڙ ٻڌا آهن، سيليون، سڱيون، هي ناد کنيا اٿئي، اي پڻ وڏو ڪچ، انهي ۾ به ڪچائي آهي، الاهي انهي ۾ ڪچائي آهي، انهي ۾ خاميون آهن. وڍي، چيري، چچري، پر ۾ اڀو پچ. اهو پنهنجو پاڻ کي وڍي، چيري، چچري، پر ۾ اڀو پچ پيو پنهنجي اندر ۾ پيو پچ پيو سڙ، سو ئي ٻارج مچ، جيئن ٻاهر ٻاڦ نه نڪري، اهڙو تون وڃ پنهنجي اندر ۾ پنهنجو مچ ٻار، جيئن ٻاهر ٻاڦ نه نڪري، ٻاهر عام کي ان جو واء به نه لڳي. جوڳي ٿين نه يار، ڪنهن سين قريبن ري. اٺئي پهر ان کي، نانيء ڏونهن نهار. مون ملاقات ان سين، جن پورب جي پچار. لاهي ويا لطيف چئي، اندر منجهه اپار. سامين ساڻ ستار، لاهو تان لال ٿيان. جوڳي ٿين نه يار، ڪنهن سين قريبن ڏي. هي جوڳي جيڪي آهن سي سڀ ڪنهن سان ياري ڪونه رکندا آهن، سواء پنهنجي قريبن جي، جيڪي انهن جا پنهنجا محبوب آهن، انهن سان. اٺئي پهر ان کي نانيء ڏونهن نهار، ان جون سدائين اٺئي پهر ان جي نظر جيڪا نانيء ڏي آهي. ناني هڪڙي ديوي آهي، جيڪا هنگلاچ ۾ آهي، ان جي زيارت تي ئي ويندا آهن. مون ملاقات ان سين، جن پورب جي پچار. هي ٻڌايو ته مون کي اهي پورب جا پچاري جيڪي ان جا پورب وڃڻ وارا جيڪي سنياسي يا اهي پنهنجا ڪاپڙي جوڳي، انهن سان چئي ٿو منهنجي ملاقاتون ٿيون آهن، لاهي ويا لطيف چئي اندر منجهه اپار. اهي ماڻهو منهنجي لطيف سائين ٿو چئي، پاڻ لطيف پيو اعتراف ڪري ته اهي ئي منهنجي اندر ۾ اپار تمام گهڻو عشق لڳائي ويا آهن. سامين ساڻ ستار، لاهو تان لال ٿيان، اي ستار، اي الله پاڪ، انهن سامين سان آئون ته وڃي لاهوت منجهان لال ٿي اچان، اتي ئي ڪو فيض وٺي اچان. جنهن ڪارڻ جوڳي ٿيا، جان جان سو نه پسن، تان تان سنياسين، ورهيه وهامي راتڙي. جنهن ڪارڻ جوڳي ٿيا، هي جوڳي جوڳي ٿيا ته انهن جو ڪو ته ڪارڻ هوندو، ڪو ته هنن جي به گهر هوندي. جان جان سو نه پسن، جيسين اهو نٿا ڏسن، اهو نٿا حاصل ڪن، تان تان سنياسين، ورهيه وهامي راتڙي. تيسين انهن سنياسين جي رات جيڪا آهي سا رڳو ورهين ۾، يعني سورن ۾، دردن ۾ گذري ٿي. ڇڏ جاڳوٽا جوڳين، دونهيون ڪيم دکاء، وذڪر ربک في نفسک، اندر آگ جلاء، جن کي سڄڻ جي ساڃاء، تن کي ڪينا مٺو ڪين ڪي. ڇڏ جاڳوٽا جوڳين، دونهيون ڪيم دکاء، اي جوڳي، اي جيڪي جوڳين واريون جيڪي ڇڏ جاڳوٽا، اي نوڙيون جيڪي آهن جوڳين واريون، اي ڇڏ. دونهيون ڪيم دکاء، اي جيڪي جوڳي اهي دونهيون دکائيندا آهن، اهي به تون نه دکاء. وذڪر ربک في نفسک، اندر آگ جلاء. وذڪر ربک، پنهنجي پالڻهار کي پنهنجي نفس ۾، دل ۾، ياد ڪر. وذڪر ربک، پنهنجي رب جو ذڪر ڪر، في نفسک، پنهنجي نفس ۾، پنهنجي اندر ۾، پنهنجي دل ۾. اندر آگ جلاء. اها اها جيڪا آهي آيت جي جيڪا آهي سا پنهنجي اندر ۾ آگ جلاء. جن کي سڄڻ جي ساڃاهه، تن کي ڪينا مٺو ڪين ڪي. جن کي محبوب جي، جن جي خدا کي ساڃاهه، خدا جي ساڃاهه ٿي، انهن کي معرفت حاصل ٿي، تن کي ڪينا مٺو ڪين ڪي. انهن کي ڪين جهڙي شيء، اڻ هوند جهڙي شيء ٻي مٺي لڳندي ڪانه. لنگهه لاهو تان ڪاپڙي، دونهيون ڪيم دکاء، اوري ڪر م آسرو، پري پير م پاء، جنهن جي جاء نه ماء، وانء تنهين سين واڳيو. لنگهه لاهو تان ڪاپڙي، اي ڪاپڙي تون انهي لائون لاهو ته منجهان لنگهه، دونهيون ڪيم دکاء، هاڻي جيڪي دونهيون آهن اهي تون ضروري ڪونهن تنهنجي لاء ته اهي ويٺو دکاء. اوري ڪر م آسرو، پري پير م پاء، اوري ڪر م آسرو جيڪي تنهنجي اڳيان آهي يعني دنيا آهي يا تنهنجو مال متاع آهي، اولاد عيال آهي، چئي ٿو ان ۾ آسرو نه ڪر، اوري ڪر م آسرو، پري پير م پاء، هاڻي اهو تنهنجو نظريو هئڻ کپي، انهي نظريي کان پنهنجو پير پري نه ڪر. جنهن جي جاء نه ماء، جنهن جي جاء نه ماء، جنهن جي نه ڪا جاء آهي نه ماء آهي، معنيٰ ان جو ڪو به مڪان نه آهي، آستانو نه آهي، وانء تنهين سين واڳيو، انهن سان تون گڏيو هليو وڃ، انهن سان گڏجي وڃ. نسوريائي ناهه جي دل ۾ دونهين ٻاء. نسوريائي ناهه جي دل ۾ دونهين پاء، آڻي آڳ ادب سين، ٻاري جان جلاء، جا آديسي عشق سين، سا لاهوتي لاء، جندا تيئن جاڳاء، جيئن سا آتش آب ٿئي. نسوريائي ناهه جي، بلڪل چٽي، ناهه جي نيستيء جي، دل ۾ دونهين پاء، معنيٰ پنهنجي اندر ۾ دونهين ٻار، آڻي آڳ ادب سين، ٻاري جان جلاء، پنهنجي جان کي جلاء عشق جي باهه سان، پر اها جيڪا باهه آهي سا ادب سين کڻي اچي ان کي پنهنجي جان کي جلاء. جا آديسي عشق سين، سا لاهوتي لاء. اي آديسي جيڪي عشق جي جيڪي روايتون عشق جون آهن اهي تون پنهنجو پاڻ سان لاڳو ڪر. جندان تيئن جاڳاء، جيئن سا آتش آب ٿئي. پنهنجي جند کي، پنهنجي جان کي، پنهنجي اندر کي ائين جاڳاء، جيئن سا آتش آب ٿئي يا جيڪا باهه آهي سا پاڻي ٿي پئي. جندا هوم جوڳ ري، پائي جوڳ م جيء، هاريا هن ڪنن سين، سڻ سنيهو ايء، وڃائي وجود کي، پاڻا پاسي ٿيء، هڏهين ڪونهي هيء، اسارو آئون چونئين. جندا هوم جوڳ ري، اي منهنجي جند، تون جوڳ کان سواء نه هه، نه هئڻ گهرجي تنهنجو، تون هج جوڳ ۾. هاڻي جوڳ معنيٰ سمجهو ته اهو ٿيو متقي، تقويٰ، تقويٰ اختيار ڪر، پائي جوڳ م جيء، هاڻي جيڪو آهي سو تون پائي جوڳ م جيء، هاڻي جنهن مهل تو جوڳ حاصل ڪيو آهي ته پوء تون ڪيئن جيئندين؟ پوء هيء جيئڻ دنيا وارو جيئڻ ته توکان ڇڏائجي ويندو نه، اهو تون جيئڻ اختيار نه ڪر. م جيء. هاريا هن ڪنن سين، سڻ سنيهو هيء. اي هاريا، اي نادان، هيء سنيهو جيڪو آهي سو هنن ڪنن سان نه، پر هنن ڪنن سان جيڪي اندر وارا ڪن آهن، انهن سان ٻڌ. وڃائي وجود کي پاڻان پاسي ٿي، پنهنجي وجود کي فنا ڪري، پاڻان پاسي ٿي، پنهنجو پاڻ کان، پنهنجي آپي کان، پاڻ پڻي کان، خوديء کان پاسي ٿيء. هڏهين ڪونهي هيء. هيء حياتي هونئين ڪانه اٿئي. اسارو آئون جيئن. پوء آئون ته چئبو ته تون غافل آهين، اسارو آهين. آئون جيڪو اکر آهي، اتي سمجهو ته آئون جيڪو آهي سو معنيٰ ته غفلت آهي، جڏهن هڏي ئي ڪونهي، هيء حياتي ڪانهي، ته اها ته وڏي غفلت آهي جو آئون ٿو چوان، جندا هوم جوڳري، جندا جوڳ م پاء، ڪوڙي ڪج م ڪڏهين، سچي ڪا م صلاح، پهه جڻ پارينداء، متان رام رسائين. جندا هوم جوڳري، اي منهنجي جان، جوڳ کان سوا تنهنجو هئڻ نه گهرجي، جندا جوڳ م پاء، پنهنجي جند کي جوڳ م پاء، ڪوڙي ڪج م ڪڏهين، ڪوڙ ڪڏهن نه ڳالهائجي، سچي ڪا م صلاح، ۽ سچي جيڪا ڳالهه آهي انهي کي ظاهر نه ڪر، انهي کي تون مشهور نه مشهور نه ڪر پنهنجو پاڻ کي، پهجڻ پاريندانء، توکان پهجڻ، پنهنجو بدلو توکان وٺندا، پاريندانء، متان رام رسائين، ته ائين تنهنجي انهيء غلطيء کان به رام رسندو، انهيء تنهنجي عمل کان به توکي الله پاڪ ان تي ناراض ٿيندو، ان تي به رسي رسي سگهي ٿو. ڪن ڪورائي ڪاپڙي، جندا ٿيء جوان، ڪاهي ته لنگهي ئي ڪان، نانگن هٿان نينهن جو. ڪن ڪورائي ڪاپڙي، جندا ٿيء جوان، اي منهنجي جان، جوان ٿي پء، دلير ٿي پء، ڪن ڪورائي ڪاپڙي، اي ڪاپڙي، پنهنجا ڪن ڪپائي، ڪاهي ته لنگهي ئي ڪان، نانگن هٿان نينهن جو. هاڻي انهيء سفر ۾ تون ڪاهي پء، هاڻ تو پنهنجا ڪن به ڪپايا آهن، هاڻ تون جوان به ٿي ويو آهين، عشق به لڳو اٿئي ته هاڻ ڪاهي ته لنگهي ئي ڪانه ته توکي نانگن هٿان نينهن جو اهي نانگا جيڪي آهن سي ان پنهنجي هٿن سان توکي عشق جو ڪانه هڻن. ڪن ڪورائي ڪاپڙي، جندا ٿي مجو. جيڪي پڇين پڇ سو، گونگا نين نه گوء. سر سپاهين وڪيا، سو ڪن سامي سوء. واهه لاهوتي لوء، عزت ڪي آڏو ڪري. ڪن ڪورائي ڪاپڙي، جندا ٿي مجوء، ڪن ڪپائي ڪاپڙي، جندا ٿي مجوء، اي منهنجي جند، تون عورت نه ٿيء، ڪمزور نه ٿيء، جيڪي پڇين پڇ سو، گونگا نين نه گوء، جيڪي توکي پڇڻو هجي انهي عشق جي باري ۾، معرفت جي باري ۾ جيڪي توکي سوال ڪرڻا آهن سي سوال ڪر، گونگا نين نه گوء، ائين نه ٿئي ته جيڪي گونگا جيڪي نه ڳالهائيندڙ نه پڇندڙ آهن سو اهي توکان گوء کڻي وڃن. تون انهي پڇڻ ۽ سوالن جوابن ۾ ڦاسي وڃين، هو جيڪي نه ڳالهايا هو توکان گوء کڻي وڃن، اڳتي وڌي وڃن. سر سپاهين وڪيا، سو ڪن سامي سوء. اهو تو سامي ڪونه ٻڌو آهي ته هنن ماڻهن سر سپاهين وڪيا، قربان ڪري ڇڏيا. واهه لاهوتي لوء، اي لاهوتي محبوبن جي لوء، محبوبن جي ملڪ ۾ ان جي وڃ، عجز ڪي آڏو ڪري، پنهنجو تو وٽ جيڪا شيء هجي سا هجي عز، عجز، نياز، نوڙت، نهٺائي. ڪن ڪورائينء ڪاپڙي، اي زنانو جوڳ. سامي سڃاڻڻ پيو، ايڪ ديهي ٻيو دوڳ. جنهن وڻ ڀانئيو ڦوڳ، رام تنهين کي ريبيو. ڪن ڪورائينء ڪاپڙي، اي زنانو جوڳ. اهو جيڪو ڪن پيو وڍائين، چيرائين پيو، اهو ته زنانو جوڳ آهي. اهو عمل جيڪو آهي، طريقو جيڪو آهي، زنانو آهي. سامي سڃاڻڻ پيو، ايڪ ديهي ٻيو دوڳ. اي سامي! انهيء شيء کي سڃاڻ ته ايڪ ديهي ٻيو دوڳ، هڪڙو آهي ديهي، جسم، ٻيو آهي دوڳ، ٻيو آهي ماس. جنهن وڻ ڀانئيو ڦوڳ، جنهن هن دنيا جي آسائش کي وڻ، ڇانو، آرام، ڀانئيو، ڦوڳ، انهيء کي بيڪار سمجهيو، ڦوڳ سمجهيو، رام تنهين کي ريبيو، انهيء کي الله پاڪ انهيء کي خوش ڪيو، انهيء کي راضي ڪيو. هي ڪن گاڏوهان وڪڻي، ڪن ڪي ٻيا ڳنهيج، تني سين سڻيج، پريان سندي ڳالهڙي. هي بيت شاهه ڪريم بلڙيء واري جو آهي. هي ڪن گاڏوهان وڪڻي، هي جيڪي ڪن تنهنجا آهن، اهي گڏهن وارا ڪن آهن، اهي ڪن ڪي ٻيا ڳنهيج، اهي انهن کي وڪڻي ٻيا ڪي ڪن خريد ڪر. تني سين سڻيج، پريان سندي ڳالهڙي، تني سان ئي محبوب جي ڳالهه انهن سان ٻڌ. هي جي ڪن ڪپار جا، سوڌو سي نه سڻين، اندر جي آهين، سڻ سنيهو تن سين. هي جيڪي تنهنجا، هي جي ڪن ڪپار جا، هي تنهنجي جيڪي مٿي جا ڪن آهن، سودو سي نه سڻي، اهي ته صحيح سودو ڳالهيون سمجهن ئي ڪونه ٿا، ٻڌن ئي ڪونه ٿا. اندر جي آهين، سڻ سنيهو تن سين، جيڪي تنهنجي اندر ۾ دل وارا ڪن آهن، انهن سان هي سنيهو پيغام انهن سان ٻڌ. سامي ڪنڌ ڪپاء، ڪن ڪپائڻ خير ٿي. يهدي الله نوره من يشاء، ايء انهين لاء آهه، صحبت تنهنجي سيد چئي، سامين وٽ سماء، هيء تني جي جاء، جن ٻئي جڳ ڇڏيا. سامي ڪنڌ ڪپاء، ڪن ڪپائڻ خير ڪين، اي سامي جيڪو تون ڪنڌ ڪپاء نه هي ڪن جيڪي پيو ڪپائين اهي پيو وڍائين اهو خير ڪي اهو ته خير ان ۾ خير آهي اها ڪا اهڙي ڳالهه ڪانهي پر تون ڪنڌ ڪپاء. يهدي الله لنوره من يشاء اي انهين لاء آهي هيء آيت شريف آهي ته الله پاڪ انهن کي پنهنجي نور سان هدايت بخشي ٿو من يشاء جن کي هو چاهي ٿو اها انهين لاء آهي هيء آيت انهن ماڻهن جي لاء آهي صحبت تنهنجي سيد چئي سامين وٽ سماء اي سيد ٿو چئي ته هيء تنهنجي صحبت جيڪا آهي سا تون لائق انهيء جي تون سامين وٽ سيما سيباء سماء معنيٰ انهن کي وڻي سيباء تون سامين سان گڏ ٺهين ٿو. هيء تني جي جاء، جن ٻئي جڳ ڇڏيا، هي انهن جي آستانا آهن، انهن جي جايون آهن، جن ٻئي جڳ ڇڏيا، هي جهان هو جهان ٻنهي کي ڇڏي ڏنو. جوڳي جڳ ڇڏي، پوريا پورب پنڌ ڏي، لاهوتي لطيف چئي، هليا لال لڏي، والله يدعو الي دار السلام، صاحب سڀن سڏي، هئي هئي هن هڏي همه کي حيران ڪيو. جوڳي جڳ ڇڏي، پريا پورب پنڌ ڏي. هي انهن جوڳين جي ڳالهه ٿو ڪري، جيڪي پنهنجو هي جڳ جهان ڇڏي، پريا پورب پنڌ ڏي، هو پنهنجو پورب ڏي پنهنجو ويا آهن، پنهنجو ياترائن تي ويا آهن. لاهوتي لطيف چئي، هليا لال لڏي. هي لال جيڪي آهن سي هن جهان منجهان لڏي هليا ويا آهن. لاهوتي. والله يدعو الي دار السلام الله پاڪ هنن کي پنهنجو سلامتيء جي گهر جي دعوت پيو ڏئي انهي انهن کي سڏي پيو صاحب سڀن سڏي هيء صاحب جو الله پاڪ جو سڀني کي سڏ آهي هئي هئي هن هڏي همه کي حيران ڪيو افسوس هن هڏي هن دنيا همه کي سڀني کي حيران ڪيو سڀ ڪنهن کي پريشان ڪيو وائي. ميري ميري ڪري تيري بابو سارا جنب گيا اي بابو هي رڳو ميري منهنجي منهنجي يا تنهنجي ڪري هي سڄو اسان جو جنم سڄي حياتي جيڪا اسان ائين گذري وئي. گورک گودڙين وٽ آسڻ تي آيو. هي جيڪي سچا گودڙيا هئا جيڪي سچا جوڳي هئا انهن وٽ گورک مرشد آسڻ تي هلي آيو. آديسي عالم کان رٺڙائي رهو. اي آديسي توهان کي گهرجي ته هن عالم کان هن دنيا کان رٺڙائي رهو معنيٰ لاتعلق رهو ڄڻ ان سان ڪاوڙجي ويهي رهو ماٺ ڪري. والله اعلم. مهرباني.